بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ما حاجی دوست محمد آں، پت ءِ نام حاجی محمد ایں۔ ما ناصر آباد ءِ باشندہ ایں مردمے آں۔ اور انچیں وقت اتکگاں کہ طوفان اور زلزلہ ہاں مئے جاگہ بیران کتگاں۔ ما اتکگیں ہمے جاگہ کہ ما لوٹاں چنڈے زمین نندیں، گوشتگیں ما کجام مردم ءَ گوشے من کتونی کتا، آ گوشی من کتونی کتا، آئی گوشی من کتونی کتا۔ بلے واجہ ما ہمے دزبند کنیں کہ ما نوں کجا بریں؟ مئے ملک، مئے جائیداد، مئے مچ و دار و ڈگار درو ہمے ناصر آباد ءِ توکا ہاں۔ نوں ما ہمے دزبندی کنیں، واجہ ڈی سی صاحب یا کمشنر صاحب، مردمے نمائندگی دیم بداں ہما مردمانی کرا کہ شما اے زمین چتو کتونی کتا و بہا کتا۔ باشندہ مردمانا زمین نہ رسیگانے۔ ما دو سے چکر شتگاں، منی جندش جتا، من ہبرش بھی داتا۔ پیری نہ پس پیری تئی ڈاکٹر ملا حسین چوکا کتنے بچکر ما گوشتا، واجہ زمین نہ منا بدے، منا لوگ نے، گوشی ما بہائی کئیں۔ بہا منا در نیست، ما در کجا چہ بیاراں؟ نوں مئے راہ و رہبندانا کئے پہ بکن؟ ڈی سی صاحب راہ ءِ سوجا مارا بداں، مارا جاگہ یے ہم نمائندگے دیم بداں کہ شر جاگہ پلان جاگہ بدیے یا پلان جاگہ بدیے۔ مئے دست بندی گوں واجہ و سردار و حاکمان ہمیشیں، اگاں شما کنے اے مردمان درستاں بلوٹائینے، ڈاکٹر طارقیں، منصور منشی مولا بخشیں، حمید اللہ کریم بخشیں، عبدالقادر نام یعنی اسے کہیرین مردم آئی اتکا چینے سرکار، فوجی سرکارانی کرا ہمیدا زمین کتونی کتا۔ کہیرین مردم کتونی کتا زمین کتا بہا کنگانی۔ بعدیں اے حالات بباں، اے گپ بیاں، حکومت جست بکن، پرس بکن، نمائندہ دیم بدہ، زمین اللہ ئیگیں، سرکار ئیگیں، تئی نہیں، منی نہیں۔ لوگ بھی شتاں، مچ بھی شتگاں، کہن پروش۔ پدا ہمے کہن کہ دوبارہ سرکار ءَ آرڈر the کہ آڈ بی بی کہن کاریز کار بی بی، کار کو ڈاکٹر طارق ءَ، ڈاکٹر طارق ءَ ہمے در میں وارت، مارا در بھی نہ دا۔ اے دتیا رت۔ گریب ءِ وجہ ہچ ہبر نیست۔ گڑا شمارا اے لوگانی مچ و ڈگارانی معاوضہ نہ دات؟ ہچ نہ دات، ہچ نیلگانی۔ لکھ روپیہ کسے لکھ مچاں، اوشی 5 لکھ۔ 5 لکھ اوشی کروڑ مچ ویں۔ ہمیشی دیگا نیلی۔ میں مچ و بوتگاں 20 و 30 بن بوتاں، 2 لکھ یا 3 لکھ، ایشاں گورنمنٹ و تیر نہ بی۔ بلے واجہ ما چی بگوش؟ انی شما چوک کے ودے شما میں گپا دیما بکن کہ واجہ سرکار پرچہ اے وڑ کن؟ سرکار بادے ادارہ تا، او پولیس ءِ تھانہ ہستیں، این سی اوز ہستیں، ایچ ایچ او ہستیں، ملکاں نشتگ حفاظت کن۔ چیا تو ایچ ایچ او ئے نشتگ ناصر آبادا؟ ترا ڈی سی ءَ دیم داتگ کہ تو برو ہما جاگہ بنند، ملک ءِ حفاظت، قوم ءِ حفاظت۔ تو قوم ءَ را جنے، قوم ءَ را لٹے۔ ڈی سی صاحب وتئی نہ، بعدیں ہما نمائندہ کہ نندوکیں ملک ءِ توکا ہما حفاظت بکن۔ کیا شریں کار کتا؟ ادا سوا تئی ملک ءِ توکا من کیچگیں اے ڈاکٹر مالک ءَ کتا۔ چچو وزیر اتکا دا بلوچستان ءِ توکا؟ کیا شریں کار کتا؟ بے نظیر اتکا، کجا کار کتا؟ اے کہ گوز بش بوتا، پلانی بوتا، بازیں مردم بوتگاں، ما درستیں نام بیار کتا، بلے ما ایشاں زانی، ایشاں ہچ نہ کو، بغیر ڈاکٹر مالک آواز۔ ہمے مردا چو پرے گنڈے چو گلینتش۔ پرچہ ایشی دل سوچی، ایشی ملک، ایشی قوم ہے، ایشی منی ملک شر بی بی، دنیا شر ہیں، دنیا ترقی کنگا، دنیا دیما روگانے، ما چہ اے وڑیں۔ اے مردا نے نہ بد کر۔ ہمے مرد کسیں کمو عزت ہست، بلوچی قوم ہے، زبان ہست، اے ڈنو کے بازار کے کشگ بو، جنے۔ آ روچی منی پتا کسے ما لیمبو گوں آپا و مسالہ پرتکا گوں نانا وارتا، کاوک چتا گوں ناہا وارتا۔ مرچی ما ہما بازبتیا، ما بازبتی وریں کہ روڈا بوئی رو۔ ہما اولا کا تواریں کہ میں دل لوٹی۔ میں مت ہرے بوتا، اشتری بوتا، پیادگ بوتا، مرچی دنیا دیما روگانے بعدیں ہما نمائندگ شتر بکن۔ عوام ءِ جستا بکن، عوام ءِ تکلیفی چی ایں، پریشانی چی ایں۔ تو واجہ نشتگے سرکار ءِ لوگ، جاگہ، گاڑی ترا گون اے، تو نوکر نشتگاں، نان کاراں، ورگ کاراں، تو عیش کن، تک کچھ اے گما نہ کن کہ من ورگاں، بلے اے غریباں بارے چیز دیات نہیں۔ ترا صد باور کن، من ہرچ مردمے من گندی، جنیں آدمے، مردے نانے من توار واجہ مارا نارشت نہیں۔ پیماز زیکا یا منی خیال پیری ماتکاں تربت ءَ پیماز کیلو چی 200 روپیہ۔ کیلو ءِ پیماز 200 کلدار، ٹماٹر کے 200 کلدار، تروپے 250، مالٹے 250۔ غریبی کو وارت۔ گوشت ءِ قیمت 600 و 800 کلدار، ماہیگ انچیں ماہیگ ہستیں قیمت 1200 ہیں، 800 ہیں، 1000 ہیں۔ غریبی کجا وارت؟ پیشا غریب خدمت کتا وارت، خدمت کنوک نی۔